انا مانيش فاهم وين كنا نونطرينيو حنا. كنا ننطرينيو في ارض سلفها لنا فلاح كان يغرس فيها البطاطا. انا في رايي لو كان نروحوا نلعبوا في السطاد تاع ملك الحبشة. ملك تاع الحبشة، نقول لك الصح، انا وليت نستحي منه. déjà راهو يسال لنا الدراهم، والراجل يا صاحبي بزاف هو يدير فينا في الخير. قال لك لا تكثر على الملوك لا يملوك شوية. يأتي الناخب الوطني جمال بلماضي للجزائر فيصدم من حالة ميدان مركز تحضير المنتخبات الوطنية بسيدي موسى. مش المرة الأولى اللي المدرب الوطني يشتكي من قضية الميدان، كان اشتكى déjà من قبل من قضية ملعب تشاكر بالبليدة. تقريبا سنة أنا قلت باللي العشب في شهر جويلية وأوت راح الشعب هذا يتعرض للتلف. والتربص رسميا سيجرى في طبرقة. يعيشك برقة. بتونس، بعدها المنتخب الوطني سيدخل مباشرة إلى عنابة. La conférence de presse de sélectionneur de monsieur Jamal Ben Madi annulée، ماشي reportée، ماشي أجلوها، annulée. علاه؟ ها؟ المصادر اللي عندي يقول لك الأرضية متدهورة. وكيفاش ال centre هذا واحد ما يلعب فيه، واحد ما يونطريني فيه، مخصص غير الفريق الوطني و la pelouse تاعو n'est plus praticable. اسمع، انت تاع ال gazon تاع يا ودي يا جماعة، مقواه جمال، والله المقواه قالها لهم في المطار. سمعتوها؟ سمعتوه في المطار ولا ما سمعتوش؟ قال له البلاد والشعب. حتى الأندية تاع المحترف الأول اليوم عديد الأندية مازال ما عندهاش وين تلعب. annulée parce que جا صاب ال terrain تاع سيدي موسى catastrophe، باينة باللي صابو catastrophe باش يروح لتونس جمال. وين annula الندوة الصحفية؟ وين جمال دار هذه العفسة هذه؟ jamais دارها جمال هذه. وال conférence de presse جمال لما يديرها للشعب، لما يديرها على بالو باللي الشعب يقارع له، على بالو باللي نقارعوا له la conférence de presse باش ندوا المعلومات تاع اللعبة، وعلى بالو. وتقولوا على تونس صغيرة، الجزائر قارة، ما عندناش وين ندربوا، نروحوا لطربقه. راكم فاهمين خاوتي. مركز التحضيرات الوطنية في سيدي موسى هو في حاله مزرية منذ اشهر ان لم نقل منذ سنوات بسبب سوء التسيير. هاو الاحداث غالي بالماضي، هاو العشب بالماضي، هاو اللي دار المشاكل بالماضي، هاو الزيت ما كانش بالماضي، بزاف فحش. وعلاش تيزي وزو انحرق؟ علاش براقي انحرق؟ علاش وهران انحرق؟ علاش 5 جويلية انحرق؟ علاش كان حرقوا هذه الملاعب؟ علاش سيدي موسى انحرقوا الارضية تاعو؟ لماذا؟ لازم فتح تحقيق سريع لما يحدث في مركز سيدي موسى. ماذا تقصد بفتح تحقيق سريع؟ قد نعرفه. هناك مؤامرة. أنا نقول لك عندنا ونديروا ونديروا Coupe d'Afrique ونورغانيزيو، ومن بعد 16 تاع équipe nationale ما قدروش نديروه. أقسم لكم بالله العلي العظيم يا ال manager هذا كانوا موجدين من قبل. يجب على السلطات التحرك. يكون يتحركوا السلطات يديكم انتم، وش بيكم انتم اللي يديكم كون يتحركوا السلطات. بالعاني هردوا الملاعب الجزائرية باش يزيدوا يدوا اموال باش يروحوا لتونس. الجزائر أكبر مما يعتقدون، وهي قادرة على احتضان أكبر الفعاليات القارية والعالمية، وجاهزة لرفع هذه التحديات وإنجاحها، كما أنجحت منافسات عدة جعلت العدو يعترف بها قبل الصديق. بوركينا فاسو ستاد محفر، بقى محفر، بقى محفر، هذه كاع خادمينها باش يكرهوا له جدو بالماضي، هذا ما كان ويروح. لابد من دق ناقوس الخطر، وانا نتمنى ان التربصات القادمة للمنتخب الوطني تكون هنا في سيدي موسى. الذي اتخذ على مستوى دائرة المنتخب الوطني لم يكن ليخدم سمعه المنتخب والبلد ككل.